رام محمد خان نور صاحب دا اور انہاں دے نال آئے ہوئے سارے لوکاں دا، سارے مہماناں دا صد بسم اللہ، لکھ بسم اللہ، سڄݨ آون کٹھی تھیون، تساں آئے ہوئے سارا مان ودھائے۔ اور میں مبارکباد ݙیساں سئیں الحاج ملک سلیم کلیار صاحب کوں اور ملک شہزاد کلیار صاحب کوں کامیاب ریلی دے اتے۔ دھرتی دا خون، جیوے رانا فراز نون، جیوے رانا فراز نون۔ فرزند سرائیکستان ہن آپ، سرائیکی قوم دا ماݨ ہن آپ۔ فرزند سرائیکستان ہن آپ، سرائیکی قوم دا ماݨ ہن آپ۔ آپ ہن سرائیکی قوم دے ہیرو، قوم ہے آپ دی ٻہوں ممنون۔ جیوے رانا فراز نون، جیوے رانا فراز نون۔ رانا صاحب دا اے منشور ہے، گھنݨا سرائیکستان ضرور ہے۔ انشاءاللہ۔ رانا صاحب دا اے منشور ہے، گھنݨا سرائیکستان ضرور ہے۔ جے تئیں صوبہ گھنسوں کائنا، او تئیں کرݨا نہیں سکون۔ جیوے رانا فراز نون، جیوے رانا فراز نون۔ چیئرمین فراز نون۔ زندہ باد۔ صوبہ سرائیکستان۔ زندہ باد۔ صوبہ سرائیکستان۔ زندہ باد۔ نعرہ سرائیکی۔ جیوے سرائیکی۔ رانا صاحب اکثر آہدے ہوندن، جے تئیں رات اندھاری راہسی، جنگ اے ساݙی جاری راہسی۔ جے تئیں رات اندھاری راہسی، جنگ اے ساݙی جاری راہسی، اساں بالکل ہٹسوں کائنا، توڑے ہوسن سخت قانون۔ جیوے رانا فراز نون، جیوے رانا فراز نون۔ تے جیسوں سرائیکستان دی خاطر، مرسوں سرائیکستان دی خاطر۔ اے شاہد جذبہ ساݙا، اے ساݙا جوش جنون۔ جیوے رانا فراز نون، جیوے رانا فراز نون۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیک سئیں۔ جند تے جان دا مسئلہ ہے، شاید ہر انسان دا مسئلہ ہے۔ صوبہ وی کہیں ہک دا مسئلہ، 7 کروڑ عوام دا مسئلہ ہے۔ واہ واہ۔ تے اساں حق دی